أعوذ بالله من الشيطان الرجيم ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها واتقوا الله لعلكم تفلحون درسي نحوك بلابنا يا آيات دا بقول سديتا يسديداد سورة البقرة كمدعة عايدي هور إله سبحانه وتعالى مركو إنوسو عدي أحكامتي الصونكا muuminiintana ugu baneeyay inay ku raaxaystaan cunitaanka iyo cabitaanka iyo nikaaxa habeenka ramadaanka ah halkan wuxuu noo raacinayaa in laga reebayo xaaraanta in la cuno ama ramadaan ha ahaato ama qeyb ramadaan ha ahaatee aslan ba xaaraantu say wuxuu tahay arintii soonka ku saabsan maadaama laga soo hadlay soonka waxa xiriir la leh bisha in la arko bishaas iyo wixii loogu talagalay iyo xigmadaasna ilaahay wuu ino tilmaamaya ilaahay wuxuu leeyahay walaa taakuluu ha cunina amwaalakum xoolihiina baynakum dhexdiina bilbaadili baadil ha ku cunina xoolahan aada munaafaxadsanaysaan ee adduunka aada ku dhaqmaysaan waxaa la rabaa si xalaala inay idinku dhex wareegaan oo si xalaala loo cuno laakiin si baadila oo xaaraana ha u cunina suwarka ama muuqaalada xaaraantu way badan yihiin qayb ka mid a ayaa la tilmaamaya marka oo ay ka mid tahay ruuxu inuu lacag ku qaato waxa la yidhahda rishwo ama laaluush oo intuu dadka meel u fadhiisto inuu yidhaahdo lacagtaas haddii la ii keenan hawshaas idiin qabanaya oo uu laaluush uu qaato laaluushkaasi marka kan dhiibaayana uma bannaano kan qaadanayana uma bannaano muuqaalka noocaasoo xoolaha laisugu dhex wareejiyaay waa baadil saas daraaddeed sidaas laaluushka la yidhaahdo baadilka ay ka mid tahay sidaas xoolihiina ku kala cunin eh si kale oo xalaal oo in laisu shaqeeyo in maxay la kala ganacsado wax la kala gato in yacni khadamaad ama service laisu qabto waxyaaba xalaal oho dadku isloog yihiin laakiin wax xaaraan ah dhexdiina xoolihii ha isugu dhex wareejinina walaa taakuluu ha cunina amwaalakum xoolihiina baynakum dhexdiina bilbaadili baadil ha ku cunina wa tudluu biha ila alxukaam ay walaa tudluu biha ha siinina xoolihiina ila alxukaami dadka madaxda ah xoolihiina si laaluusha ha u siinina litaakuluu si aada u cuntaan fariiqan qeyb oo min amwaali innaasi dadka xoolahooda ka mid ah bilithmi gardarro si aad ugu cuntaan oo ninkii xaakimka ahaa ama madaxda ahaa adiyo qof kale haddaad wax isku haysataan inaad hoos intaad uga dhuumato aada tidhahdo niyo arrintaasaan isku haysanno qofkaas lacagtan aan ku siiyey hadhow markuu ku yimaado aniga ii xukun oo waxaad tidhahdaa xoolahaas ninkaas ayaa iskale oo hadhow markay labadoodii ku yimaadaan oo arrinta aada fiiriso adigoo aan baaritaan iyo yaa gardaran iyo xaqadu sida ay tahay aadan u fiirininba kii wax ku siiyey inaad tidhaahdid asaga ayaa gar leh kaas ayaa xoolaha iska leh hebelow lacagta iska bixi waa laguu leeyahay waxa saas qofkan ugu samaynayana waa wixii la siiyey maahina wax xaq ah oo hadda asaga uu saas u yeelay ma jirto af wax cuna xishoo ayaa la yidhi marka saas ayuu ku shaqaynayaa marka saas ha yeelina dadka xukaamta ah laaluush ha siinina si xoolo xaq darro ah oo dad kale ay leeyihiin ay idinku xukumaan oo xoolahaas dadku ay leeyihiin aad saas ku qaataan sideedana aslan waxaa la yidhahdaa yacni madaxda ama garsoorka ama maxkamaddu yacni qofka haddii ay wax u xukunto waxaasi haddii uusan sax ahayn oo muuqaalka kore un intuu garsoorihii fiiriyo sidii marka ay la noqotay oo u xukumay xukunkaas uu u xukumay waxba xalaal ku noqon maayaan oo ani xoolahani xalaalba ii yihiin garsoore ayaa ii xukumay wax xalaal kuma noqdaan xalaash waxay wax ku noqdaan wixii siday ahay in loo daayo ruux marka isagoo og inuu gar daran yahay inuu intuu laaluush bixiyo hala ii xukumay uu yidhaahdo oo saa loogu xukumo oo xoolo islaamee saa uu ku qaato ciddii saas ku qaadataa waxay qaadatay dhimbil dab ah ama ha cunta haba iska dayso nabi sal allahu calay wasalam ayaa wuxuu yidhi asxaabtiisa laba qofaa laga yaaba inay iisoo dacwoodaan aniga oo midkiin uu ka codbadiyo ama uu ka afbadiyo oo uu ka aftahansan yahay midka kale oo wixii markaa ii muuqda aan xukumo oo aan kii aftaanka ahaa ee sida uu hadalka u jeedsanayay iyo sida wax isugu aadinayay inuu xaq leeyahay ee ii muuqatay in haddaan u xukumo haddaba ha ogaado qofkii sidaas
أفتهني ماذا صبح كقاطة أساس أن أحكم نار وحن أجويه قبل نار يعني أجويه سهو هذا ما كان حكمنا يقول معي حلالكم النقضانة وهو حلالكم النقضان قف أصل إنه ليه إن للسيو إنه شقيسته إنه دخل أبيه كسو جاري يعني أسبابته ولا يقان أسباب الملكية في الإسلام سده حول اللي يقول ملكي أما اللي يقول هذا أسباب تأثر ربع إن اللي هو أكاده أوسو إلهي أحلالي إن واحد الله كسب دهنا الله كسب ده سده إلهي أحرنتني ما يكجوا ويرنا لو جوجو سده مرك إلهي أحرنتني وحاكم ده لالوش إن لبحيه أو قرصورها أما قف مرحه أو أترفتين وعرفين كل حكومة سيدتك كلا أوكاغا حكومة إن العقب سيسد وأصلا صار العقب أوكو قاطو وأصاوح كل حكومة كي الله حكومي إيا كي حكومي با حاران أي قاتين لكي لا يحولوا ولا تأكلوا أموالكم حوليهنا عنينا بينكم نحننا بالباضي لقردره وتدلوا بها أتسيسان حوليه هيرنا إلى الحكام كوا حكومة لتأكلوا سياد عمتان فريقا قيب أو من أموال الناس ذاتك حولوها ذا كامدا بالإثم قردره يدم بسياد وعنتان إذن كأغير إذن لهم لا يلوش إنات كوكو وسطان حول إسلامين ساها يلين وأنتم إذن كو تعلمون أك يعني روحهم هدوسا نسو إسخيانين حولها إنو ليها إنو سان لهم قلبك سو قرنايا لكن قلبك إنتو إسك يعني إسموغ موغي سيوم وإسكا إن التروح يعبا قلبك سيو وغشي قايم يوفلي وحبي مقرين القرصار وإيه حكون مركا أذو أبو حنا ذن لهم حيالة دانيا لا يلوش بحسايا حولك وصو قري ساها يلينا هذا أساس ياشان هلو آخر أيا اللي نكبقوين دونا وحنا إذا انتنا ما يسمحوا وأدويو ما المير أيا تكون انتفاعي كبعدنا ويكار لمان مركا وحارون قفك إنو إلهي كعب صدوه لا يلوشك يوحي حماتا يوحي حارانا إنو إسكدايو وقف والبا حقي سسيع عدالة أو حقا إنو كرات سدو حول إسلامين نقصنعوها قلتاقين حوليه سنة مال حلالة وككسبضو مال في عنا وكبحيهم سداس أي مجتمع مسلم كان مجتمع ونايسان يكون قنايا يسألونك وحي كويدين النبي عن الأهل التي بش أيكا ورسانايا وحي كسو دكتي آياداني أصحاب القاركود أي النبي وحي كويدين صلى الله عليه وسلم رسولك الله يو بش محاكو دعايا مركا أي كوغة تاي أما بلوغة أي تاي أي أير تاي أو خفيفة أي تاي أصلا دمت أوكالا أي تاي كدبنا أصوى بلطة أصوى وينيتا إلا ضيح أي كان نغطو يكبو يحسنتو haddana shan iyo toban ka dambe hadana ay u sii nuqsaanta marka ay dhamaanaysana ayadoo yar oo say ku soo bilaabtay oo kala hadana sidii maxay u noqotaa baynama aan aragno qoraxdu inay halsi u raaytahay subaxdii markay soo baxayso iyo galabtii markay dhacayso way isla eegtahay oo wax si yaraana ma aha laakin dayxu ama bishu bilowga bishana way yartahay ka bacli soo weynata ila ay ka buuxsanto hadana way yaraata ila ay ka dhamaato marka bishan maxaa ku dhacay isugu bedesha ayay waydiyeen markaas aaydan soo degtay yasalunaka waxay ku waydiinayaan ani ilahi lati bish ayay ka waraysanayaan maxay marna u yartahay hadana u weynata hadana u yaraata ayay ku waydiinayaan qul waxa tiraada hiya ayadu mawaqitu waqti ayay u tahay linnaasi dadka iyo wal hajj hajka waqti lagu eegto ayay bishu aatay marka su'aashi ay waydiyeen sidii ay u waydiyeen loogama jawaabin maxay la sidaasi wax xigmad oo hadda ayay kaga xiran ma jirto bishu maxay u yaraataa marka ay soo dhalanayso marka kalena isoo buuxsantaa hadana ay u yaraataa yani maxaa ka galay way macnaheediga maamul ilaahay baa meeshan ka socda saasuna uu abuuray saasuna ugu tala galay laakiin waxaan rabaa inaad ogaatid xigmada laga leeyahay bishu wax kale ma aha dadku waa inay sida saacadda oo kale ay wax ugu fiirsadaan oo waqti ay ugu tala galaan oo bishu way dhalatay soonka uu ugu waajibaday ramadaan ay tahay bishii way dhalatay soonki uu dhamaaday hadii ay shawaal tahay hadii axya waxyaabo kale oo ku saabsan dadku waxyaabo ay ku macaamuloodaan waa saas oo kale bishii way dhamaatay qofkii guri ijaar ku jira hayo ijaarkii iska keen bishii way dhamaatay hadana bil kala dhamaatay ahkaamti ciddada iyo haweenka iyo wixii ku saabsanaa hadii midii midan dhiig uu ka dhamaaday oo furitaan uu ku dhacay noqoto saddex bilood markay u dhamaato ciddadii way u dhamaatay khalas mid kale guursan karam hadii laga dhinto afar bilood iyo toban bari ayay asaydi ay soconaysa marka bishani waa in waqti lagu fiirsado lagu talagalay moogi idinka su'aashan aad weydiinaysaan leedin maxay marna u yartahay marna u weyntahay iska dhaafa yani waxa daydin kaga xiran oo hadal yadii leedin sheego markaas waxay u yaraataa halkaas ay maraysaa oo saasay noqotay oo way soo weynatay markay soo weynatana halka ayay ku soo aadayo arimaas iyaga waa arima maamulka ilaahay ah marka maamulka ilaahay soo asoo ka dhiganaay sida inta u dhaaftaan xigmada loogu talagalay leedin ka raaca sidaas u qaata marka masaa'ilka waxa raba marka su'aal is weydiinayo su'aal wax amal oo ku dhismay uusan jirin inaan la is weydiinin ee su'aal ay hawlkaaga xiran tahay inaad weydiiso markii lagu sheegana aad qaadatid laakiin su'aalaha qaarkood oo xujada ah
وضدك اللي اسكور صنايع وروحي واحد علمي أو إنه ككر صنايع وسنرمين واحد يعني واحد وأنك شهرة قصي قاتي إنه الروح أنا كنت جابي موقف في سينو كوجا له تاس محمد تلاسو سؤال شو أنا حكمة الكفر ليسو هدي حكمة الآن أي نقطة يعني سؤال قيمة الله هنا أي نقطة نساه ما كحكمة دعيانا جوابته لجرع عايم سدي أي هو يدينه هم حي أو يرتبشه لو جمد جوابينه واحد لوجو تلاجلا بيش أي لوجو شيء يسألونك واحد كويدين عيان عن الأهل التي بيشة أي كاور يسنا عيان قل وحاتر هذا هي أيضا مواقيت واختي أي للناس دتك أطاي دتك حل أي وقت أي كفر سان أي أطاي بالبرماتي بالكلامماتي لبيه توان بلاد برماتي سنة بالي هذا هذانا بالكلامماتي ويسوي ركتي لبيه توان كلامماتي والله بسنو يعني واحد دتك أي هولا هذا أي كوقف سلام وقف حتى أمرك مثلا تكاليف أي صار ما يسوم أما واجبك أو فولايو أو قانجارك لقال لايو واحد لترينايو واكاسو واسندك أما علامته كلاي قفكو يعني أكو قانجاري مركز مثلا شان يتمن سنة جارو يعني حد البلوغ أيو جاري سرادي وإنو تكذو واجب أيكو تهي سأسا مركز بيشاني وحي بيس أتهي أما سل أتهي أحكام بضن أو مركز لإسكو دردرو وحي لغو ترين لها بيشان أيا لغو في سنايا مركز قول وحاتي لذا هي أيضا أو بيشا مواقيت للناس دتك أي وقت أطاي يو الحج حج كنا وقت أي أطايو يعني بالول بل ما حجيو الحج أشهر معلومات يعني حجكو بلا لا يقان أيوله صانكو مركو رمضان يا ديرجروجي سلا بلا بايا شوال وديرجروجي صانكا بيش كحكتة ذي القاعدة اللي هذا صانك يا لوسي ديرجروجي بيش كحكتة عرف هذا اللي هذا أما ذي الحجة طبعا كي ظهرة وتحكمت حجك أيشي سعته إيد مركي لجاره وحجك عرف اللي استاجه أو كبعد قماره وقت مركب بيشان على شذاه وحكمتي نكرة يمعاملات كنا دون قط قط ميسان وتكفي سطام حجك يحكمتي يبلي سنة وتكفي سطام صار درادت وقت حجك ما خل دمو وحجك حليه اللي جوا حلو يس مركي لجاره ده كحجك يال جوا هالسوء هذا يال له صانك بالرمضان اللي ده وقارمة وحلقاس مركب بيشان بدل كذا على شذاه وحاسونا حجمها أنا أياك وجرا وقت أيدك وكفر سلام حج كان حل اللي واحد جيه أو بلا لوي قانه أو كذا لنا يسبش عصر على تي أو تأكل على تي أو تأكل على تام أيه حج كنا يبشو أي مناسبة أول هذا وليس البر بأن تأتوا البيوت من ظهورها قيبتنا أيد وحالهم لمن قال الأنصار يا وحي هاين هدي أي حرمضان أو أي حج كأذان مركز أي حج كأي حرمضان وقت الجاهلية ذاها يعني سيد مدينة كبحاين تصالحان مركز يوحي آذايان كعبضي آذايان مكي آذايان ووقت يوهري مركز أي صلى عبتان أي وحي ليهن الباب كي أن كبحي أنيقو أدن ببضان ويسارين ياهي أنا حاشك كصلى عبتي الباب كي كدلي مايو سي أيضو أدن بجيب الباب كي وصي فرية أوكالي مركز يوحي ليهن قوريك الدريشدي سنقلال ماشا دنبه أي أن كسو قلي سي أنا أدن بابين مركز يوحي يعني الباب لقى قلي يدريشات لقى قلي أرنكو إنو سنهينة الباب كان إن لقى قلي إنو قلت لقى قلي لكن برغو إنو قلبك يمعاملة يقف صعود رغم أي تاعي الشكل لقى أحد يا الباب كي لقى صعود رغم يدريشات شكليات كاس وحبب معها ساسا وحلويل وليس البرغو برغو معها سنفلكو معها بأن تأتوا البيوت قريها إنا أغطي معدان من ظهورها طبر كينا أغطي معدان طبر كينا كسو قشان ودريشات كسو قشان بر يسنفلكو سياس معها ولكن البر سمفلك يوناق وحوء هذا من اتقى قفك إلهي كعبسه تقوضنا وقلبك الباب لك سوق علي يمد لك بحي معه مركز دريشت بان كسوق علي تقوى كوكورين ميسو الباب بان كسوق علينا تقوض كايرين ميسو تقوض وقلبك وقفك إلهي كعبسه يعني دريشت وكسوق علي الباب وكسوق علي وحي كتب يسمالهم وحال الربا إنه إلهي كعبسه بره ولكن البر سمفلك يوناق ومن اتقى وقفك الله كعبسه وقت البيوت قريها أوجا إمادة من أبوابها هيدي ذكر صوغلا يعني دريش كسبوت كسكت نافع هذا تواحر متين وحش كتكي متين إن الألباب كككشين دم بك ماشي دم كسوي أو دم كطع عايم جري سنا شرفت هي قيمة ويا وحيت هاي آذات هي أيتهاينا إن الألباب كلاك صوغلا محل قف وين أو دريش كسبوت هاي دريش كسوغلا قريها يعني بقروح بدنه ساس درادة دريش كسوغلا كأن تسكت نافتان وقت البيوت قريها أوجا إمادة من أبوابها هيدي ذكر صوغلا واتقوا الله إلهي كعب صلا لعلكم محمدين تفلحون إن الليبان تانا بعد إلهي كعب صلا والليبان إنسانة إذن كنت تقوى أن كنت ذالة
أما جوري حجي لك سو جل أيضاً أن تقوى كن جينا أنت أسكت عفتم إلهي كعب صاصيات اللي بنتان وقاتلوا في سبيل الله جدك إلهي كود دجالما الذين كوي لا دجالا يقاتلونكم إن لا دجالين ولا تعتدوا هنا حد جدبنا يعني أيضاً وبلوجه رأي إسلامك وحلوجه ما كبر كأصحاب تيجوجين ويرائين إن الدجالمان لما أقولين هدي أيه وحلا يحتا إن إصدفاعان لما أقولين سلامت محيطه وين يريهم ده كنا اسماء يهد كجيران هذا هدي دجال لجالنا ولا جت ربنا يهاي وحلاجنا عقت إلا مريو مركب حليج لما الحلاج داس كفوا أيديكم وأقيموا الصلاة يعني جميعنا اللابتة تربية يتزكيو يقلب أو لهجاجيو يصلاة أو لوجود دلاله تعس مايا مدبر كيسال كسرعتين أو يسوي صوبتين أو أي مدينة قاركون أنت أسوي جلودين مدينة لا يسوي معي أو كل أي مشا كهلن أو ضد يعني كل هيستاين غلين وهذا الدجال هذا يجلان ما لا يوصل لابتان يا ما لا يتعو على كينستان سمايستين يا وحالي من حردنا أذن للذين يقاتلون بأنهم ظلمون والله إذن فصحي إن الذين كجر دنيه المدرادة دان الذين كوف صحي والدفاع كرتم ولي الدجالك واجب ما محيل ولي دتكو ما ينسو جارين من حردي أودا أيكم مقولين لها إن جارلا وحال هذا مركب ولا إذن ما بقول إن هذا أربعة هذه الغرف أربعة كله فما ينعم هذه الأربعة الغرف إسكسوا على أذية وحبها كود ديانن مرحلة وحياة لك كف ويجيكما مركب دم حالي والدين فصح فصح معنيه سماه والدين كوا جبي ما وفصح هدارة استعمال فصح هدارة أدوية كود من يسلاه هنا استعمالنا إسكتف لكن وقف فصح عن تالي كذي بدنا وحوله على صويا ركوب عي مركب سو حالي دجالك باللابا يا الله دجالينا وحال دجالشان إنسى إذا الله دجاليش جاله كوا إذا الله دجال بس الله دجاله قال أو قال متى هؤلاء دجالين كوا إذا لا دجال أي بس إلا دجال مركي مدة دنا سأصور دافتي يا وحالي أنت كبر حدا ماش أجوكتين ماش حدود دين أوسو وقاتل الذين يلونكم كوا إذا كسر حي قالوا كوا لا دجال مدة دنا سألو سعودي مركي دم بق الله بالارتي أو ذاتك أي بطين ودول الإسلامي وحول الإسلام بحد يا وحالي قاتل المشركين كافة كما يقاتلونكم كافة سيقول كل إذا لا دجالان أي إذن كانوا كل أولاد دجالة، مركا ومراحل اسمها بوشلة ليس هايو، يعني مراحل لما راي، واسد مثلا فردي أو كله، يعني أمد نصاص أو كله تاعي، فردي ومركو نشوا، هر كما أرضه وحول مرا مراحل أو كريتان اللي هذا، والمير هذا نوع حوا وصير ركوب عي، وطلنيرة حوا أيوة شيء ودقوري مراحش، أمد نصاص أو كله، شري ولا يرى جوجا دجال هجرين، وحوا على صوبتي ولا في سحنيه، وحوا كلا على صوبتي كوا إذن لا دجال لا دجالة. ولا بعد ولا صو هذنا بطيء كوي ينكسر حيله كل بيس استراتيجية أنت ما كان لك ركرو يا لوسي درسنا يا ما قاعدة وابلوجي هراء يا مركي أي أحد أنت كلا دجال ليس كلا الله دجال مراحش أسوح لو مرسين الوحيدين أي وقت أظروف تأسوك لا أي كقبته سلاسهم بهذنا يليسا هذبت برتا أنت إلا أكتهي أي تلعب سنة دين ترو دين واقعه روح وح وسن كرينين كرك كما صاريس الله يكلف الله نفسا إلا وسعها وح وأوده أي كرك صارس لكن وحسن أوذين يعني كرك لقى ما صاراي هب أنت مرك مرحاض أي مريسو أي الله إلا الصعود مرك صار أنا بحال يري رحم الله إمران عرف قدر نفسي إلهي هو نحرس قف قدر كيس أنت أولي أيها جرتي أو طلابا كقاتي أوذيش أنت إلا أكتاي صار وحال يري وحال الدجال عشان وقاتلوا في سبيل الله جدك إلهي كود دجال إسلام كدال ركت صوت دجال كهلاي مرك صوت دجال صوق هذا وحال الرعية في سبيل الله إلهي درتي لتكون كلمة الله العليا سوى حيابها كلا النفط أي جعشها أرنا ماشى الله قصاره نفط أي جعشها روح كأسه الجيد إن الجبسيت إن الحكمتيت إن الكأت كاتيت إن العان نقطيت إن ورك هذا أوقاته تاس حدود النفس أيه لهذا وإن دتك الله حريه أو روح سأود دجال ماي ما بود دجال ما هنا وحجر أكيلة ما أجرته مرك هذه بقتال أم الجهاد لشيبه مر والبوحال صعته في سبيل الله وإلهي درتي إلهي درتي إن يتهي إن وحك الأول جرنا إلهي أسوء أوجيه مرك صار ترادد هدي أرنتوا أيضا إلهي درتي قفك كأهم يوسف إسلوجين هدي إلهي درتي كتاهنا إلهي بك ثوابنا وقاتلوا في سبيل الله إلهي جيتي كنت قالنا الذين كون لا دجال يقاتلونكم إذن لا دجال أي كوا إذن لا دجال لا دجال ولا تعتدوا هذا حد جدبنا أو كوا إذن لا دجال إن دجال حق قات قادرة أما كوا نفتينا إذن لا دجال لا دجال إنسان مرك عاد مثلا أما طاو عذان أما محيلي أتساق بطن حد جدبها قصة ميننا مرك الدجال كوا السعودي وحيو كل ننتهى كل ننتهى والدجال في سبيل الله الوجرة لكن ندي وقف كلا ساق بتو محبوس أو نغض قالوا أهو إلى الدجال أيوان جوجينا يا ما أنفعش
وحرب إن الحد قد بينهم يعني أصير مركون نقض الحالي ويدعمون الدعامة على حبه مسكينا ويتيما وعصيرا محبوس كعنت الواي مرة دون نقض وين رياشين سيف عن ولا رغمه ولا تعتدوا حد قد بينا مركب وواحد يبيع يو إيجار إن كل سمين حد قد بكا حد قد بكاسي يدك كرهنا هذا أو كل حد قد بينا لكن هذا لا دجال لا دجال إن الله إله إلا يحب مجعله المعتدين كوا حد قد بإلهي مجعله ظالمين تإلهي مجعله ظلم جمرك الإسكدة يا الربا واقتلوهم لا يقالبا حيث ثقفتموهم مال الله ماشى تكو عركتان وأخرجوهم بحية من حيث أخرجوكم ماشي أيضا كبحيان يعني كوان تقالك لو هلا تقال ما لي سوما تقالك مرة تلي سوف صحول إس أمرين مرحلة ده تقالك لو جديرو كوا إذا لا تقال أي مال الله ماشى تكو عركتان كلا تقال واقتلوهم كل لا ي أو كلا كدلا حيث ثقفتموهم مال الله ماشى تكو عركتان وأخرجوهم بحية من حيث أخرجوك ماشي إذا كبحيان أيوة يقولين إذا كسر عيانا إذا كل واحد كسر عيسان والفتنة أي أشد من القتل فتنة أي ديلك كدرم هذي ذلك قال إدهان آية ضدك محي أولى ذهي ضدك حل الله يو ماشي لو أركه اللي قدله وحسال أولى هالي هذي أنساس اللي يرين أو قال أن لسك دفاعين أو أن لسك علينين أو فراح لك قاضي يعني ضدنا حريسنا يا معه هذي إذا كأت كذان وأنا ذكرت كأنه وأنا الحكومة دينتي إسكها يستوى حكم كل إنه دا إذا ما تهايان واحد إنه كل الدجال عيان دينت هذا يستان كسر اللابتة هذيك لما الله ولا نيسان ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا مركو حالس ويدي روح عن دينتي سيلا قفد نايو أو قال أو نقض مركو صار إسلامي كذب إن روحي ساس كتلي لها إنتو إسكعليو روح حرة أو دينتي سحرة أو شرف له أو نقضه لبضاس بسبر برطيقة لي مرك مركا دقال محال الله سمينا يا دقال محال الله سمينا يا كوا ظالمين تعا دينتا إلهي نهيرقشو أن أقلين أيال إسكعلينا يا مركي ساس ليالي جرينا مسلمين تشرف إلها يا سير ربان بإله وعابدين لكن مركي دقال كي كتاقين أو إلهين جهاد كأنسكت طافنا أو لدو ليستي ما هو البسيط دون أيا لقيا لا شرف داعي أنا كل داعي مركز أنا شرف داعي أقول لعن دجالك إن لا دجالهم أو قالوا الإسكعليم يعني أياك يعني في النذا أي سمين أيام مسلم كأدين تيس كسر أيام في النين تاس أيا كدرا دجالكم وروح المحل لا دجالهم أيا وحماش كجرت ويا أيوم حيدتك أوف في النين أيام أو منهج إلهي هير جلاء ما هي أبور تاجين لو كان إلهي بأسكاله دت كان إلهي بأبورتي شرعي نساء أسر دجي ما يكلع حنان انت سو إسلينا يسكو آذين كما اللي حنان والكافرون هم الظالمون ويقردرين هذي قردرين إلا الدلاهي وإسعادي سوات محيطها وحا أي سمين آيان أي مسلمين تأي فدمين آيان أي كدرا دلك أو قفق ليه كرم حالو الدلاهي ساسا وحالو المركب والفتنة فدمة أو قفق مسلم كالدين تيسا لقفدنا يؤدب له وقعليو أي أشد كدرا من القتل دلك قال الله الدلاية الله الدجال عليهم وح الله الله الدجال عليهم وإنا إن ضدك في اثنين أما إنا أبور واقع قف كي دين تقالن لهذا يعني أن قنا يقف للي يبيه وبرشلة كتكورم دين توحار ضدكم سحر ريال إنا أقاتم وأن العذابين وأن دين تودلود دين هدي دين تودلود دين ده سيد دين تودعهرجشوا وإنا الله الدجال عليهم كود دين ده دين تود إنا هرجشوا والفتنة أي أشد كدر إلى من القتل دلك ولا تقاتلوا مع كل الدجالنا عند المسجد الحرامي مساكن حرمان الأكيسة هكولاد دقالنا اللي الحرم هو ميل بركيسا كعبادة أكتر مكة المكرمة هكولاد دقالنا حتى يقاتلوكم إلى أيذن كلاد دقالمان فيه دحديثة فإن قاتلوكم هذا أيذن كلاد دقالمان وحرم كأكيسة إدقالنا كقصوا قادان فاقتلوهم لدقالة لأن قفك مسلم هذا هو اللي قد ليه يعني اسكت يا سيحمة هاي سو حرمك أد احترامي سين أو أد كل عافي سين ماين أيقو احترامك قادم أو الدقالة نكو بين سو قادم ازدفاع حرمك أد تيسبها آتين كل الدقالة فإن قاتلوكم فاقتلوهم هذين لدقالان لدقالة كذلك الساسو هذا جزاء الكافرين قال هذا أبا الكوض واسداس فإن انتهوا هذين كرهب طوامان أو الدقالة اسكت دايان فإن الله إلهي غفور الذي مقدافه الرحيم الحريص أيها هذا بمعنى هذا ريب تومان وأي صوء إسلامان وحي أي قال لماذا كل سمين آيان أيها هوري إلهي وقدافايا إسلامك وحيو الدمياء وحي كوري فإن انتهى هذا ريب تومان وقال لماذا أي كريب تومان ومسلم كأي دبعين أي كريب تومان وأي طوبات كينان وأي صوء إسلامان فإن الله إلهي غفور الذي مقدافه الرحيم الحريص أيها هذا وقاتلوهم لدقالة حتى لا تكون إلى أي سنكأهان فتنة فتنة وكس غايضة أما أجيد إسلامك أو دقالك أو قلتها لقلو حيثها قال هذا ذاتك أي فدنين آيان أو دينتي أي ذاتك كفدنين آيان دقالك وحلوق قاضي آيان
واقع عص مسلم كلوقف في دمينا أيوه إن ماشى لك سارها أو مسلم كسحر ريدل وربي جو عابدو بك وقاتلوهم لا دجالة حتى لا تكون إلى أيسن كنق أهانن فتنة فتنة قف مسلم الدين تيس إن لقف في دمينا أيوه إلى لجو أيوه أو قف مسلم كأوسن كعب سنين إلهي مؤبير أو حر أو نقضه لا دجالة إسكعرية ويكون أو مكاس هذا الدين دينك يعلاه لله إلهي ما وحرم إن مرحلة تذكر سوء جرسيو مرحلة إلهي لعابده عبادة سوء إسكليه روح الله قعب صنع أنت سل إسنجرين هدي أمرك للدجالمين أو عن الإسكيل من الظالمين تا وحيمان إيسا إنه كنترول وجهه هاي محاط ربطة إسلام اللي سكوح حكومة ربع لما أقول حلي عن إسلام كان سكوح حكومة ومحاجرة قال لي ويديدين مرك واسفتنا وهاي مرك محاط ربع إسلام كان وانهم يسنا هاي مسلمين أيان هاي dulkana naga iska ilaahay baa in nasiib dulkeena iyo dadkeena iyo diinteena oo isla socdaan naga leexda maylin kama leexanayno maylin ka yeelayno ilaa aad anaga naga raacdan taalin ka noqonayno ma idin ma raacayno waal is dagaal soo ma waqatiluhum la dagaala marka hatta la takuna fitna ilaa aysan fitna ka ahanin wayakuuna diinu diintuna ay wasugnaato am ibadu lillahi ilaahi fayn intahu haday reebtoomaan fala udwana ulaytan ma ahanin illa ala dhaalimina dhaalimina tamoogi haday dibka idin ka daayaan يعني خلاص ودينتين حراب النقطان قالها دي أيوين ما حد قال قطهاي أما وات إسلامي وملوك دين لما دهاي هدونا كو ظلمينين وقال لنا كيس أسرى اللي مش أولي جوغو أسرى نارت اللي جلينا يعني لكن محان مرنا اللي أقلانين قال نوور نقضي هدنا قال وحو نقضي قال وحيكلين كل الذين كفروا هل كاسي أجوكتا يا الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم الذين كفروا وظلموا أيا كدرا الذين كفروا لأن الذين كفروا أيا يكوئك تهدف كوضو لكن الذين كفروا وظلموا كو مركا لبدا قالايو وظلموا واسوا مركا محارب أيا لدى مركا تهدف كذين كدهيانو اسكجوغان ها اسكجوغي جزياء لغا قاضايان بلشغا سيكمجين دولد أيا إلى النساء لما تابانايان فإن انتوها تهدف يبتوامان فلا عدوانا عليتا يحقدوا مؤسنهان إلا على الظالمين ظالمين تبوغي كي ظالم نقضى والإسكعلنا يا لكن كي ظالم أنا هنا وقال لمت كي سيسكلت جوه ومسلم كنبت قلنا يا أصلا ولا نبت قلنا يا درس قلنا ما أنتم تشكوك ياي وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته ياي وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته سهلا وغلا سعوس ديتني سقال لبيع تضبع FM مستقبل راديو ورباهين وحدستان.